آ چنڊ، آ چنڊ نبي پاڪ ۽ چانڊاڻ صحابه، اڳواڻ سچا صاف رکن ڄاڻ صحابه. آ چنڊ نبي، آ چنڊ نبي پاڪ ۽ چانڊاڻ صحابه، اڳواڻ سچا صاف رکن ڄاڻ صحابه. الله جو الله جو محبوب آ استاد انهن جو، الله جو محبوب آ استاد انهن جو، هو الله جو محبوب آ استاد انهن جو، الله جو محبوب آ استاد انهن جو. پو ڇو نه مڃون، پو ڇو نه مڃون علم جي ٿئي کاڻ صحابه، پو ڇو نه مڃون علم جي ٿئي کاڻ صحابه، اڳواڻ سچا صاف رکن ڄاڻ صحابه. سبحان الله. الله ڏنا چونڊي اهي چار نبيء کي، الله ڏنا چونڊي اهي يار نبيء کي. الله تون ته ڪر سبحان الله. هو الله ڏنا. هي صحابه ڪرام جي عزت جي لاء جلسا رکيا ويا آهن محرم شريف ۾ ڇو جو صحابه جي مٿان تبرا، بڪواس، غلط ڳالهيون الائي ڇا جو ڇا هي خاص پروگرام رکي ئي صحابه ڪرام جي شان جي مطابق ويندا آهن. نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. الله اڪبر. تمام ساٿين کي گذارش ڪيان ٿو جيڪي سامهون بيٺا آهن مهرباني ڪري ويجها ويجها ٿي ڪري ۽ پنڊال ۾ اچن. صحابه جو شان هلي پيو ٿو زبردست عاليشان سائين مولانا عبيدالله صاحب جلسي جو بندوبست ڪيو آهي برائي مهرباني مان رضاڪارن کي به گذارش ڪيان ٿو ۽ مان پنهنجي سمجهيل ۽ سلجهيل ساٿين کي به گذارش ڪيان ٿو مهرباني ڪري پنڊال ۾ ويهن ڪجهه باقي گهڙيون آهن جلسي جون اهو آرام ۽ سڪون سان ويهي ڪري ٻڌن جزاڪ الله خيرا. الله ڏنا چونڊي اهي چار نبيء کي، الله ڏنا چونڊي اهي يار نبيء کي، الله ڏنا چونڊي اهي چار نبيء کي، الله ڏنا چونڊي اهي يار نبيء کي، هر جاء تڏهن. هر جاء تڏهن، هر جاء تڏهن هلندي آ واکاڻ صحابه. اڄ جتي ڪٿي واکاڻ سهڻن صحابن جي هلي پئي چئو سبحان الله. ڪو شهر ئي ڪونهي ڪو جتي هزارن جي تعداد ۾ ماڻهو صحابه جي واکاڻ نه ڪندا هجن. لکن جي تعداد ۾. باقي ٻٽن نه ڪيو ته ڪهڙي وڏو فرق ٿوري پوندو. هر جاء تڏهن موري ۾ تڏهن هلندي آ واکاڻ صحابه، اڳواڻ سچا صاف رکن يار صحابه. سبحان الله. هو ڪنهن مال ڪيو، ڪنهن مال ڪيو گهور ۽ ڪنهن جان به گهوري، ڪنهن مال ڪيو گهور ۽ ڪنهن جان به گهوري، تڪليف سٺيون دين سچي ڪاڻ صحابه. انهن جي تڪليفن ۾ ٿو ڏسجي ته هانء ٿو ڦاٽي. چون ٿا ته هڪڙو به نه ڇڏيون جيڪو صحابه کي ڳالهائين. بيشڪ. خدا جو قسم هانء ڦاٽي ٿو. ڇا ڪئي؟ نعري تڪبير شان محمد مصطفيٰ صحابه جي گستاخن تي صحابه جي گستاخن ڪتن تي. 59 کان 61 سال جي عمر آ پر اي صحابه جي صدقي الله سين منهنجي آواز کي برقرار رکي اڃا ڳايان ٿو. هو ڪنهن مال ڪيو گهور ۽ ڪنهن جان به گهوري، ڪنهن مال ڪيو گهور ۽ ڪنهن جان به گهوري، تڪليف سٺيون دين سچي ڪاڻ صحابه، تڪليف سٺيون دين سچي ڪاڻ صحابه، اڳواڻ سچا صاف رکن ڄاڻ صحابه. مان سچ ٿو چوان توکي ادا وٺ راهه انهن جي. ٻڌندا هوندا ڪن هيڏانهن هوندو مڙي مڙئي مٿر ڪندا آهن ڪن هيڏانهن هوندو ڏسو ڇا ٿا ملا چون ڇو جو حقيقت ملن وٽ آهي نه چئو سبحان الله. مان سچ ٿو چوان توکي ادا. ادا ٿو چوان نه. اسان وٽ عزت آ جيڪو ايندو ان کي عزت ملندي چئو سبحان الله. مان سچ ٿو چوان توکي ادا وٺ راهه انهن جي. مان سچ ٿو چوان توکي ادا وٺ راهه انهن جي. نه ته ويندي رلي نه ته ويندي رلي. جيئن گهٽين ۾ رلن پيا. هو نه ته ويندي رلي دل ۾ سگهو آڻ صحابا نه ته ويندي رلي نه ته ويندي رلي دل ۾ سگهو آڻ صحابا اڳواڻ سچا صاف رکن ڄاڻ صحابا.